شنو هي AMN? C'est la masse totale de A nucléon. D'accord? Donc, elle dit phi le rayon A, RA. هادشي كامل à la puissance 1 demi, هادشي كامل à la puissance 1 demi. Phi le rayon RA. RA qui s'appelle R0 fois A à la puissance 1 tiers. D'accord? R0 ou A à la puissance 1 tiers R0. C'est clair? Donc, هذه بالنسبة X ديالنا qui contient A nucléon. C'est l'énergie totale fois la masse totale à la puissance 1 demi fois RA. L'énergie totale, c'est A fois EL, c'est A nucléon. La masse totale, c'est AMN à la puissance 1 demi fois R0. Alors, je vais les A ma bâton. On dit A à la puissance 1 demi, A à la puissance 1 demi, il y a A. D'accord? Fois A à la puissance 1 tiers. Donc, il y a 1 على 2 زائد 1 على 2 زائد 1 على 3. شحال هذه؟ هي 1 زائد 1 على 3. هي 4 على 3. دونك عندي A à la puissance 4 tiers. إذا جمعت A كتجي لنا A à la puissance d'accord A à la puissance 4 tiers. أنا خرجت A بوحدة. دونك A à la puissance 4 tiers. شنو كيشيط لي؟ كتشيط لي EL مع MN à la puissance 1 demi fois R0. D'accord? Donc, أنا عاملة بواحد اللون آخر. خدي دار مثلا R0. هاد R0 ها هي. هاد لا ماس ها هي. هاد l'énergie de liaison ها هي. D'accord? A جمعتهم مع بعضهم. A مع A مع A. Ça fait A à la puissance 4 tiers. Alors, je vérifie que هاد EL MN R0 هذا كاملة خرجنا قبيلة ضربنا فيها تمارة جبرناها بشحال كتساوي هي X1. هي X بالنسبة ل 1 نيوكليون. ها هي EL MN 1 demi fois R. هذه هي X1. Donc X1 fois A à la puissance 4 tiers هي X بالنسبة ل A nucléon. D'accord? Donc voilà le résultat de XA بالنسبة ل A nucléon. Alors pour calculer XA A غتكون أكبر من 1 تساوي 1 2 3 4 5 200 435. Alors qu'est-ce que vous remarquez? Plus le noyau est lourd, plus A augmente. كل ما كبرت A شحال تعمل XA؟ XA شحال يوقع لها؟ غتكبر. سيتادير شحال نعمل؟ غنبعد على اش بار. انا في الاول كنت X1 هي تقريبا اش بار. X1 تقريبا اش بار. Plus A augmente, plus je m'éloigne de H bar. Plus XA devient supérieur à H bar. كل ما كبرتي كل ما كبرت XA. كل ما بعدت على H bar. Donc si A augmente, XA va devenir supérieur à H bar. إذا شمن mécanique غادي نستعمل؟ كلاسيك. mécanique classique. Classique. في هذه الحالة je vais utiliser la mécanique classique. Alors qu'est-ce que vous remarquez fait de l'exercice هذا? J'ai le même système. Le système d'IANA c'est quoi? Le système d'IANA c'est un noyau atomique. هو عندي un noyau atomique. ولكن هذا النويو اتوميك ها واحد النويو اتوميك اما نيتيليزي فيه الميكانيك كوانتيك او الميكانيك كلاسيك. فوقاش كنستعمل الميكانيك كوانتيك؟ ملي كيكون نويو خفيف noyau léger lorsque le noyau est léger, d'accord, est léger, d'accord, le noyau léger mécanique quantique. اذا كان noyau lourd ثقيل شنو كان étudier une mécanique classique. C'est clair? لحسب le nombre A du nucléon. إذا كانت A صغيرة مثلا كتساوي 1 راه l'hydrogène خصك الميكانيك كوانتيك. إذا كان نويو كبير مثلا اليورانيوم عندي A كتساوي مثلا 10 200 etc. الميكانيك classique elle est suffisante pour étudier l'atome, c'est-à-dire le noyau atomique. C'est clair pour l'exercice هذا؟
Oui, monsieur, Oui, c'est clair. monsieur, c'est très clair. Voilà, donc Oui, c'est très clair. voilà, عينا شوياش. Non, J'espère monsieur. que vous avez bien compris. Non, monsieur. شوف n'est pas clair. pardon Non, monsieur, n'est pas clair. شنو اللي ماشي كلير عافاك؟ ما عرفتش دابا مثلا كتكلم كتقول ملي كتكون ملي كتكون نوايو كبيره ماشي كبيرة، ثقيلة. ثقيله زعما كنستخدم الميكانيك ديال كلاسيك كلاسيك. واخرى خفيفه ميكانيك كوانتيك ما عرفتش علاش السبب. ودابا عملنا الحساب ديالنا حنا وخرجنا اشبار. ها هي باقا هنايا، خرجنا اشبار كومباريناها اكس بالنسبه للنويو خفيف. النويو خفيف شحال اكس 1 تقريبا كتساوي اشبار. اذا بالميكانيك كوانتيك ملي كيكون ا كبيره كتكون ا كبيره اكس ا كتكبر على اشبار، كتكون كبيره اكس ا كتكون تري غرون كو اشبار. علاش؟ حيت ا كبرت. اذا بالميكانيك لا كلاسيك. ها انت انا عملنا لك هنايا، ها هي. دابا عاد خرجنا بانه اذا كان النويو خفيف مثلا ا كتساوي واحد، جبرنا اكس واحد ديالنا تقريبا كتساوي اشبار. هنا لو كريتير كيقول لي الميكانيك كوانتيك خصك تيوتيليزي هذا النويو، هذا النوع ديال النويو. اذا ا كبرت، كل ما ا كبرت اكس ا كتبعد على اشبار، كتزيد تكبر، لان ا كتكبر. ا اس 4 على 3 اذا ساوات ا 2 6 12 100 200 300 القيمه ديالها كتكبر. اذا اكس ا كتكبر اذا غتبعد لينا اشبار. حيت انا اذا عملت هنا اشبار، هذا هو اشبار، انا اكس واحد عندي هنا تقريبا اشبار. اذا الميكانيك كوانتيك اذا اكس ا بعدت كنمشي في حالي هنا، انا كنمشي في حالي هنا اكس ا كتكبر، ا